به نام خداوند بخشاینده و مهربان، عرض سلام و احترام خدمت آقای ذاکری عزیز، سرکارگر و مسئول بند زیبای گندم و یک سلام ویژه تقدیم یکایک شما مهربانان و اعزای بیننده. امیدوار هستم همگی در سرتاسر دنیا صحتمند، خوشحال و پر از انرژی باشین. فرهاد کریمی از سر بند زیبا و دلنشین گندم با شما صحبت می باشیم و خواستم که بعد از مدت تقریبا 1.5 ماه یک احوال داشته باشیم، یک گزارش داشته باشیم از وضعیت کاری بند گندم و خوشبختانه آقای ذاکری، مسئول و سرکارگر بند گندم، در کنار ما ایستاده است. آقای ذاکری، به برنامه بسیار زیاد خوش آمدی. میشه که در مورد وضعیت کلی بگین که در ای روزا کار دیوار اصلی بند کجا رسیده، ذخیره آوی بند چی رقم است، زیاد شده، کم شده، پیلانای فعلی شی چی است و از ذخیره او مردم تا فعلا چقدر استفاده مونه؟ بله، زنده باشی، خوش آمدید میگیم بر شما. سلام، تشکر که لطف کدید آمدین. ما هم سلام خو برای یکایک دوستا و برادرا از خیرین گرامی تقدیم مونم و گزارش از این کار را برش تقدیم مونم که اونا از تصویر ببینه. بله. آقای ذاکری، که بوری از نزدیک دیوار را، امو ارتفاع که دمو جای رسیده، امو را از نزدیک بلی دوستا توضیح بدی. بله. امی ذخیره کاسه بند سیل کنیم که او چقدر ذخیره شده. بله. از نزدیک ریگبندا را سیل کنیم بخیره. 1.5 ماه که بلی از این کار کردیم، بلی از این سنگ از این ما زمستان خاک آورده بودیم، از خاک از سنگ بالا بود انداختیم. آره، یالی فعلا ما سنگ چیندیم، خاک را شو سنگ چینده آمدیم تا ده خاک رسیدیم. باز فعلا یالی 1.5 متر خاک دیگه باز می‌خوایه سر از این بندازی، به خاطر از که این سابق ارتفاع، یعنی طول از این مثلا که ما سنگ میچیندیم از 20 متر، 30 متر شروع بود تا 40 تا 60، حال 120 متره، 120 متر از او طرف تا این طرف. بازم که شما در تصویر می‌بینین ما گوشای کار را دور دادیم طرف کو، به خاطر از که این زیاد کار ما برد. یعنی می چیز است، گزارش کاری از مایه که سنگ اینال آماده کار شده، به خاطر از که ما این کار را استاد کردیم. این کار ضرورتر او کار ریگبند است که ما در اونجا کار نیم. ارتفاع کار حال فعلا حدوداً در 19 متره، در 19 متر، 18.5، 19 متر رسیده. مقصد این بر کار که بلیش پشت خاک انداختیم، از اول که آمدیم تا اینجا را یگان 30 متر، 35 متر مانده که از او طرف هم کار جمع شده، سنگ، از این طرف خاک جمع شده پس آمده. به خاطر ازمو بله کار حال فعلا 35، 40 متر مانده دیگه. پلان کاری از ما بود که اصلا یعنی 5 متر، 6 متر دیگه مانده که ما اینجا خاک انداختیم. این باید ده 25 متر می‌رسید که تا پشت کار را ما درست محکم می‌کردیم که دیگه کار هیچ ده بلیش نمی‌شد. ولی فعلا که بودجه از ما ضعیف است، هیچ تصمیم گرفته نمی‌تونیم که چیکار کنیم. تصمیم از ما شده که اول ریگ را بسته کنیم راهش، باز دوباره سر از این کار بایم که این کار تا چی حد ما می‌تونیم. بند که استه امال پیش روی دیوار از این که استه حدوداً 6 متر آو استاد است. بالش که کم شده رفته، مقصد همین 6 متر آو، ارتفاع آو زیاد است، داخلش هم آو بسیار فراوان است. کل از این مردم که در زیر آو است، در دیدن شما همینجا مینگرنه، بسیار سود خوب و استفاده خوبی داره، چون آل آو انرژیش پایین هم خوبه که مورا دیگه. از بالم که آو فعلا مایه، به امید خدا یک 4 اینچ آو مایه. کسایی که متخصص کاری از یا که مایه می‌بینه، هر آو بایه هیچ خطرات بلش نیسته. خطرات به این نیست که دیوالش محکمه، سنگش محکمه دیگه. پشت پیش آو ما گیل انداختیم، خاک انداختیم، پشت ریگ انداختیم که اینا دیگه ضرر بلش نباشه. ریگ بندی که ما زده یا ضربه‌گیری که برای از این بند است، ریگ را دور بده یا سیل هم اول اینجی باید کنترل میشه، باز مایه پایین. امی در پلان بود، ولی انشالله در این 2 روز شده است که کار از این راه افتاده اینجی. یعنی کار نو است برادر جان، مقصد کیفیت ازی به خاطر ازی که ریگ نره پایین و دویماً دیگر سیل که مایه کنترل کنه، ای اول ضربه شی می‌بگیره. به خاطر از امی کار شروع شده و کار پایین رو ما فعلا توقف کردیم تا که اول این ضروره که بارندگی و یک چیزی است که می کنترل شوه. ارتفاع از این ریگ بند که استه فعلا ما 2 متر شده که بلند شوه. انشالله یک 3 متر دیگه هم سر از این مایه بال شنه که تا ریگ را دور بده. والا این هزینه رو کدام شما در نظر گرفته که حدودا 3.5 لک روپیه ای خرج می‌خوره، تقریبا 4.5 لک روپیه او خرج می‌خوره، 4.5 الی 5 لک روپیه. او قولش بلند است، کارش زیاده. این یکم یک دره دره، مو کارش کمتر در نظر گرفته. ریگبند بعدی که بعد از او فلان به ای است که اینجی بایه، ای سرگاهش بسیار زیاد است که سه چهار دره بله ازی مایه. از خاطر ازی ای تصمیم گرفته شده که انمینجی جای کم ذره تنگتر، قیدتر، دو طرفش سنگه، به خاطر اگه نه پایینتر می‌گرفتی، پایینتر نگرفتی، فلان کاری امین شده که انمی ریگبند را امینجی بزنیم. اگر ای ریگبند مصرف بیشتری داره، مصرف زیادتری داره، به خاطر ازی که ای باید خوبتر، بلندتر و پخته‌تر، سنگ زیاد در کار داره، باید دیر سنگ زیاد، چون درایش زیاد است، سیل زیاد است اینجا باید. یعنی ای هم هزینه ازی هم حدودا 4.5 لک روپی بیشتر یا کمتر مصرف داره. ارتفاع ازی که استه او رو در نظر گرفته، ارتفاع از او حدودا 6 متر باید، ارتفاع ازی حدود 8 متر شاید باید، 8 متر یا 7 متر ارتفاع بلدش بدی، به خاطر ازی که ریگ مایه دیگه در شو تخریب نکنه دیگه. شو که استه امسال ریگ آمد، مو ریگ رو بل کدی، بالاخره در پشت بند انداختی، استفاده برای ما داد. ولی بعدیا اگر ریگ بایه مشکلات زیادتره دیگه، جای هم نداره که او رو بندازی. این بهتر است که ما از اینجا ریگ رو تخلیه کنی، جای داره دیگه از اینجا. آقای ذاکری صاحب، شما در برنامه گفتین که پلان اصلی که فعلا شما روی دست دارین ساخت ریگبندا است که باید تا آخر بهار را ریگبندا ساخته شنه، تا 1.5 ماه دیگه. بله. که تابستان شروع میشه ریگبندا باید ساخته شنه. بله. به او خاطر فعلا کار روی دیوار اصلی را شما متوقف کردین. متوقف کردیم. که اول باید ریگبند ساخته شنه که بند اگر سیل بایه در امان باشه، درسته؟ به امان باشه، بله. خب، اینالی بلده دوستا بگیم ذخیره آب ماشاءالله خیلی عالیه، فوق العاده. گفتی 6 متر ده او طرف استاده، یک چند متر می طرف. آره. آب هم خیلی زیاد است. کشت و کار وضعیت چی رقم در منطقه؟ مردم از کشت و کار راضی است؟ از آب و ذخیره آب راضی است؟ بله، ما که همی راپور کاری رو بدیم، اول همی که ما بسیار راضییم، خوشیم از این کار. خب. همی برادرها، دوستا و نیقل هیچ وقت در این زمان غدر خشکایی ترایی نیه امسال. بله، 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 بله. این مردم حیدر، توخی حیدر، مردم سرقل بدرزار هنوز نورش کار نشده. خب. بله، آو نیه دیگه. آو بارندگی ده، با اون اندازه کفاف مردم آو نیست. ما که آو استاد کردی از اول که بارندگی هم ده، برف آو شده، آو هم ده مینمزی بند جمع شده. اینا الحمدلله بسیار خوبه. مردم درو کشت نه، گندم کشت کدن ایقل. نوراشون پر از آو. بله، نور پر آو. همی چشمه ها ریزش کده، آو از پایین زیاد شده. اینال نور کلان پر آو است. خب. و دویماً دیگر مردم نیقل بعضی که کم حرکت داره، اون گندم کشت کده. آفرین. با کمک امزی مردم. مردم را دعا نه. اگر مو هم دعا نکنی، نفس حیوان ها، انسان ها یار دعا نه. و درست برادر از ما رفته در خارج، اونجا هم پیسه را مفت گیر نمیره، مو فهمیده. بله، بله. و کار نه و زحمت می‌کشه و تلاش منه کار نه، ولی هم ریزش همزو پیسه خو هم همینجی ولی از ما کمک کرده. بس همی زمینای از و همی پدرکلانای از و در دو طرف از همی دره از همینجی دفن شده و اینا هم از دمی نیقل شریک هسته. ما خاطراتی دارم که برادرای ما از نیقل که هسته، امزونجی پیسه را اینه، ما همینجی هزینه نی بلده شی، فوری مصرف نی، قرآن خوانی نی برای پدر مادر شی. خدا ورا. بله، امی برادرای از ما از نیقل که هسته. ولی اینا کمک های خو را که اینه، احساس برادری، احساس چی مونه، احساس از امی ملک و زمین و از خانه و پدر و اجداد خود خو مونه نه. این مر کمک کده بلده از مو را یک ده و دویمی مردم دیگه کمک کده که از نیقل نیه، از بدرزار، از چو تک تک یا از تپقوس یا از بهسود یا مثلا از طرف های بدخشان. بله. اینا کمک کده، اینا اموتر کمک کده که مو مردم امی کار که اقدام کده، امی شاید سودمند شده، ولی مو این مال زیر سود چی هسته؟ بله. ولی از یا راضی، از این مردم، از این دوستا. مو بازم چی اگر بگی زیاد در نظر از او مایه، میگه والا این میا امی تر ضابطه گفته رایه که مو پیسه رایه کدی، پسه گفته رایه. بله. ولی مو دیگه از اینجا عایدات نداره که اینجا مصرف کنی. ما چشمیم سر امزی دوستایا. آقای ذاکری صاحب، بله. تا فعلا که کار در این مرحله رسیده، شما چقدر بودجه را مصرف کردین به صورت تقریبی، اگه امکان داشت بله دوستا بگین؟ بله. که کار در اینجا رسیده چقدر بودجه مصرف شده؟ مو تا امی حد را نظر خود از ما که کتاب دست از ما بوده، ما کتاب را راپورش میدیم در خزانه دار که پیسه میده بله مردم. ما امی تر که تا حساب که کدیم، مو در امی یک 40 لک افغانی خرج کدیم. نزدیک 40 لک. آره، نزدیک 40، دور بر 40 یا بال یک دو لک، 1 لک یا تا. ماشاءالله، آو فوق العاده هم ذخیره شده. فوق العاده عالی. اگر آو اینجی باید در ای بند، اینجی بسیار جایداد داره یا که جای کنی. بله، بله، فوق العاده. حتی مو اگر امی خوب جور شنه، یار شنه، مو از اندک سیلام نمیترسی حالی که باید. هر رقم سیلام که باید، هیچ گپ نیست. ایته طوفان خدایی را هم گفته نمی‌تونه. بله. همین سیل که پارسال آمد که پنج دفعه، 10 دفعه باید، ای بند جوابگویه، استوار است. آره. فعلا بودجه چه رقم است؟ پیسه فعلا وضعیت جیب چه رقم است آقای؟ والا وضعیت جیب به این سیستم خو. از آقای ذاکری که پرسان کدوم، آقای ذاکری راپور کاری رو بیدیده که پیسه اندک صفر موشه درو، نه؟ نزدیک به خلاصی. خلاصیه. مو امزو ایر تلاش کده که اصل کار را یلک ده. این کار دیوال چینده شده، خاکش نبرده حتی. آفرین. گفتی اول ریگ بندار بزنی. به خاطر ازی اگر سیل بایه دویم دشوار نکنه. اینمی ریگ هم در اینجی ریال مستوک ششته، ریگایش بال کده، یالی ای پخته یه، کوه ای. تا ازی ریگایش بال کده، به خاطر ازی گفتی دوباره اگر ریگ بایه، اینمی یک هزینه کلانی موشه، ای بند را می‌زنه ناقص نه. اونمو ریگ بندار بزنی که از او بعد پیش خدا چی می. بسیار خوب. خب، اینال بلده دوستا و مردم عزیز که شما رو می‌بینه، بودجه رو خلاص کردین، ماشاءالله قدر که زحمت کشیدین، کار در 19 متر ارتفاع رسیده و میالی هزاران متر مکعب آب در اینجا ذخیره است. اگر تا تابستان، تا 1.5 ماه دیگه کارشم تکمیل نشنه، احتمالاً در تابستان بازم سیل باید، اگر کار ریگبند تکمیل نشده باشه و دیوارا کارش تکمیل نشده باشه، شما متضرر میشین. پس نیاز اساسی و خیلی جدی به بودجه دارین. اگه بله. اینا اگر تا یک هفته دیگر بودجه مانده باشه، یک هفته باشه، یک بودجه خلاص دیگه. امی کار بس متوقف. چون این بیل مکانیک کار در روز 25,000، 30,000 مخوره. در روز 25,000. 25 تا 30,000. اگر ما 10 ساعت کار کنیم 30,000 مخوره. آفرین، آره. آره، ولی اینمو قدر مصارف داره، ای کو 10 روز کار کنه 3 لک افغانی مخوره. بله. این مصارف زیاد است. ما به خاطر از این میگیم که ای ما د کمک از این مردم و کمک از خیرین ما نیازمند است. ما خودیم در نظر می‌تونم، نه؟ نظر خود ما مایه که امی کمکار که امی خیرین بر ما کردن، ما که سپاسگزار تشکری می‌کنیم که بلدی از ما کمک کده، امی بند جور شده. این بند جور شده، مو میگی از مو. ممکن مو ده اینجا نمانی، مقصد مو تلاش کنیم که جور شنه. بله. این دوستا که رفته دیگه، یک تعداد چی کابل رفته، یک تعداد چی هرات رفته، یک تعداد چی در خارج رفته. بله. ما نظر می‌تونم که امی دوستا، امی خیرینی که در جهان هسته، بله، اگر این چیزا رو بینگرنه، بله. هر نفوس 10 روپی کرایه کنه، 10 روپی یا هر نفوس 1 دلار. نفر 1 دلار. ما 10 دلار گفتم مثلا، این 1 دلار. آفرین. امی 10 دلار گفتم. امی که بیر مو میر سرش جمع می‌تنی. آفرین. وقتی که ای در حد آخر خو می‌رسه، مو ایر می‌تنی دو برش بازو سخت کنی، جور کنی، سنگ بچینی، بله سر ازیر سنگ فرش کنی و ایر سیمنت کاری کنی. دیگه که می سیل بایه خون بلش تیر شده، مورا از طرف سرریز بلدش جور نی و از اونجا مورا دیگه تخریب نداره، نه؟ بله. اینا مو از بیشتر چی بگی دیگه برادر؟ ما خو ما میگیم که دوستا اگر نفر 1 دلار رایی کنه، بله. امیج بلدی از ما شما کلان امیدواری است. کلان امیدواری. 1 دلار در اینجا نزدیک 90 افغانی میشه، 87 افغانی، 88. آره، آفرین، آره. یعنی یک موتر خاک را که ببری در اونجا بندازنی، آره، اون یک مثلا 1.5 دلار میشه. 1 دلار 20 سنت، 1 دلار 2 سنت، 1 دلار 20 سنت، 1 دلار 30 سنت میشه. آره. پس 1 دلار یک موتر خاک میشه در اونجا. یک موتر خاک میشه. لطفاً مثل همیشه بند گندم را حمایت کن. یک مقدار بودجه که نیاز است، نفر 1 دلار، 1 دلار لطفاً. امو د ماه دو دفعه چکر مورین، خیر، امور یک دفعه شو نرین، امور امو 5 دلار، 2 دلار، 3 دلار خو جمع کن، بلده آقای ذاکری و مسئولین بند گندم روان کن که هم ریگ بند جور شنه. همی بند که جور شنه، اینجی تبدیل به لوکسترین جای تفریحی موشه که انشالله اگه شما در وطن باین، در اینجا واقعا باین لذت می‌برین. لذت می‌بره واقعا، همی حال دیدنی میه مردم. آفرین. حتی ما ایتو میگم، همی که تکمیل شنه، امو ارزش ازی ره دره که شما 5 دلار خو ده اینجا هزینه کنین. وقتی که مردم، وقتی که کشاورزا در اینجا خوشحال باشن، مردم خودکفا شنه، ساحه سبز ایجاد شنه، او ذخیره شنه، پس باور کنین قضاوت دیست شما همی ارزش نداره که یک 5 دلار، 1 دلار، 1 دلار خو ما شما روی زمین ذخیره، روی ذخیره آب بند گندم اینجا سرمایه گذاری کنیم. آقای ذاکری، 1 دلار فی نفر به نظرم که هر نفر یک موتر. آره، ما که تا گفتم نه؟ آره، ما 10 دلار گفتم، شما 1 دلار گفتین. بله. مقصد هر کس اختیار از امو بودجه و اختیار جیب خو، اختیار کار خو، داد خور داره نه؟ آره. ولی مو خواهش امی ره کردی که هر کس اختیار داره که هر رقم منه نه؟ آره، دنیا و آخرت شخص هر کس خوش جواب گویه. بله. مگر مو تقاضای از ما اینی نیست که مو شما را بسیار دوانی. آفرین. ولو مردم، ولو د پروگرام مسجد باشه، ولو د پروگرام گور مردا باشد، ولو به پروگرام کمک عامه باشد، ولو به پروگرام بشردوستی باشد، مو امیال هم بسیار دوانی یار. بله. خدا یار شاد و سرفراز و شادکام داشته باشد، شب و روز خوشحال باشد، شب و روز برادر جان عزیز مریضی نداشته باشد. بله. به خاطر از که امی کمک کده دیگه، بلده از مو هم کمک کده. ولی کاریم که در آخر نرسیده، امی مشکلات چیز به پایان خود که نرسیده، ما یکم امی دشوار داره. امی دوستا که یک دفعه دیگه هم کمر خوب ټینگ بستک، قچیم کمک نه، کارشم تکمیل میشه. بیخی دیگه، بیخی. امی دفعه امی گفته مردم امی شمشیر آخر رو بزنیم. آفرین. امی چکوش آخر رو بزنیم. نه، روز اول رم اقدام شو واک ده. خیر کنه. آره، مو فقط رو رفته. با واقعیتش همی که مو شما به خاطر آبادی و زیبایی وطن، بله، از یک قوطی سیگریت تیر شنی، از یک روز پارک رفتو تیر شنی، از یک روز چکر رفتو تیر شنی، یعنی از 1 دلار مفهمیم پیسا مفت به دست نمایه. اونجا گفته مردم در شاخ درخت نیست، مردم که شاخ درخت تا کنه والا که در بوجی تخت تک نمره کنم نه؟ بله. درسته، دوستا زحمت می‌کشن، دوستا تلاش می‌کنن، خدا خیر بده. واقعا همی تحولات که در جاغوری رخ داده، کل گیر مدیون همی دوستا و بزرگوارا است. بله، آقای ذاکری صاحب، اگر کارم هم تا اینجا رسیده، بله، از آبله دستای شما بزرگوارا است، آبله دستای شما است، حتما. از زحمتای شما است. پس ما خواهش ما اینمی است که اگر کمک نرسه برای بند گندم، بند گندم کارش متوقف میشه و واقعا تا تابستان اگر کارش تکمیل نشه، دیگه امسال هم احتمالاً بند شاید متضرر شنه. اما یک بار کمک شما، یک چکوش شما، یک شمشیر که شما دوستا بزنین، بله، اونمو دیگه تا تابستان کار ازی ره تکمیل، تایستو که در جاغوری آمادن بخیر چکر دیگه، او زمان اینجا باین لذت ببرین. واقعا هم راست. اینجا باین دیگه هم شادی های مردم را ببینین، اینجا باین پارک را سیل کنین، اینجا باین آو بازی کنین، اینجا باین بخی هم پارک طبیعی از طبیعت پاک و لذت بخش جاغوری شما واقعا لذت ببرید. او زمان بگین واقعا ارزش داشته که 1 دلار، 5 دلار، 10 دلار خو ما همینجا که سرمایه گذاری کردم. واقعا آقای ذاکری، پیسه مردم گفت یک افغانیش گم نشده نه؟ همی فقط همی یک آنه را روزی که همی کار به پایان برسه، همی اندک پیسه که روان کده، 1 دلار را ما حساب داده می‌تونی، 1 سنت را ما حساب داده می‌تونی. اما قصر روشن ده پیش از ما حساب شی که 1 سنت چی گم نمیشه. کتاب دیست از ما، موتر ما که دیدم حسابش پیش از ما، بیله که ما دیدم پیش از ما. امزینجا اگر بخوای عکس همی کل حساب خو ره اینم. هر شخص بخوای دانه دانه، روز شی ره، تاریخ شی ره، ساعت شی ره. امو کتابچه و بیکار به پیشنه برنامه بلده شم دادم، انشالله دوار امی چیزا رسید کردیم. او دیگه تعلق به استاد ذاکری داره، انشالله او میرسنه دیگه. ما خو از مو کتاب ساده دهقانی. ها، آقای ذاکری، آخرین گپ چی بلده دوستان؟ آخرین گپ میگه که جور باشید، سالم باشید، برادر جان، اولادهایتان سالم باشد، خودتون خوشحال زندگی کنین. دیگه مو کو عرض و چیز خو بر شما کردی که امی مشکلات ها هسته، از او بالا تصمیم دیست خودشان. آره، بس خداحافظی نم، همیشه سالم جور باشه، چی در افغانستان هستید، چی در خارج هستید، چی در هر جای جهان باشه. در هر جای دنیا کسین صحتمند و سالم باشید، عافیت داشته باشید. خب دوستان، ما دم یک جمله گپ خود تکمیل منم. اینمی کار را که دمی سرحد رسیندین با کمک های شما بوده، با حمایت های شما بوده. یک بار دیگر اگر کمک نکنین، زحمت نکشین، باز هم امو حس خیرخواهی را اگر داشته باشین امرای ازی مردم، تا 1.5 ماه کار ازیا تکمیل میشه. سلامت باشین. اگر کمک نکنین، یک هفته بعد کار بند گندم استاپ میشه دیگه. یک هفته بعد کار بند گندم اینیته میشه. بله. اینمیته. دیگه از او بعد باید بیخ بند بشه دیگه، بس این صورت. پس مو به کمک های شم نیاز دارین. هر کمک داشته باشین، 1 دلار را بلی از ما حواله کن، 1 دلار را ما به امور میرم، کمیشن ممیشن از کس نمی‌گیری، صاف، صادق، پاک میرم در دست مسئولین قرار میده که یا کار کنه. نه، لطف کردی بسیار. دیگه بود برنامه ما. تا برنامه بعد که شما را می‌بینیم و در خدمت شما قرار می‌گیریم، شما را به الله پاک و بی‌نیاز می‌سپاریم. بدرود.